الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. أهم يقسمون رحمة ربك، نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا، ورحمة ربك خير مما يجمعون. وقال النبي صلى الله عليه وسلم: ما أكل أحد منكم طعاما أحب إلى الله عز وجل من عمل يديه. سئل رسول الله صلى الله عليه وسلم: أي الكسب أطيب؟ قال: عمل الرجل بيده، وكل كسب مبرور. وقال النبي صلى الله عليه وسلم: ما أكل أحد منكم طعاما أحب إلى الله عز وجل من عمل يديه. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا وتی لوگ ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنیت کہ اللہ تعالی ہر وقت مارا شمارا نیکیں کارانی توفیق، جہد و سعی نصیب بفرمائینیت۔ عزیزان گرامی، گزشتہ جمعہ چونکہ ما احوال برزخ وغیرہانی گپا اتوں، تو درمیان ءَ نوں 1 مئی مزدور ڈے اتک، تو ما ہمے فکر کت کہ بہتریں کہ اے جمعہ مردم ہمے مزدور ڈے سرا چیزے گپ جنت اور پدا انشاءاللہ آ موضوع دیما چلی۔ تو بہرحال مزدور ڈے بارہ ما شما ہر وقتا 1 مئی کہ بی، مئے گو شمئے اسکول چھٹی بی، گپیں کہ بیائے کہ مزدور ڈے، یعنی مزدور مرچی آئی گوما اظہار یکجہتی یا آئی گوما ہمدردی کنگ بی۔ تو اے واقعہ بوتا 1 مئی سن 1986 ءَ امریکہ شہر شکاگو ءِ توکا۔ کہ اودا مزدورانا چونکہ باز ٹیم کار گتا، تو مزدوراں یک پرامنیں جلسہ کتا کہ ما اینچو گھنٹہ کار کت نہ کناں، 16، 18 گھنٹہ شما مارا کار گرت، تو بہرحال مئے گھنٹہ کم بکنت۔ تو ہمے پرامنیں جلوس سرا سرمایہ دارانی جو ایجنٹ وغیرہ باں، ہما فائرنگ کتا، کئیوں مزدور لہو لہان کتا۔ کئیوں مزدورانا کشتا بے دردی گوما، تو ہمائیں 1 مئی ءَ اشانی روچ بنائینگ بیت، مزدور ڈے نام سرا۔ لیکن اگر حقیقت ءَ بچارے، اشی مثال ہما وڑیں جیسے کہ مادر ڈے، پدر ڈے، کہ یعنی ماتے یک روچے شاں مقرر کتا، اے ماتے روچ انت، بس ہمے روچا رواں وتی ماتا را پلے دیاں یا گلدستہ دیاں، ماتے ملگا رواں، پوری سال ماتا جست نہ کناں۔ یکیں روچا رواں وتی ماتے خوش کنگے واسطہ کہ آئی دل چما راضی بہ بی۔ حتیٰ کہ وتی مات پتانا اولڈ سینٹر رواں جمع کننت۔ اور ہمودا مطلب اشیں کہ رواں ملاقات یکم مئی یا چی گوشنتی ہما جو مدر ڈے روچ، ہما روچا اے سمجھاں کہ بس ما حق ادا کت۔ تو ہمے پیما مزدور ڈے بھی ہمے وڑ انت۔ مئے گو شمئے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ حکم ءِ مطابق جو منا و ترا دین داتا، آئی توکا ہر روچ مدر ڈے انت۔ روزانہ تو حدیثاں بچار، منی موضوع نوں آ نہیں، بلے ہر روچ مدر ڈے انت۔ ہر روچ اللہ رسول فرمائیں، برو وتی مات و پتانا بچار، وقتی کہ آ بچکنداں تئی گندگا چی خوش باں، ترا حج ءِ ثواب رسیت۔ ہر صبح یک صحابی گو، یا رسول اللہ، ما ہر روچ اگاں روچے چچو برا بری آ خوش بباں، منا حج ءِ ثواب رسی؟ واجہ فرمائیں، تو ہمینچو برا تو بروئے۔ تو مئے کرا اے وڑ نہیں کہ سال یک بری بس ماتا برو خوش کن، یک بری برو ماتے چارگا، بس سمجھی ما حق ادا کت۔ ماتا را اودا اولڈ سینٹر توکا جمع کتا، نو سمجھی کہ ما حق ادا کت۔ مئے کرا اے وڑ نہیں انت۔ ہمے پیما مزدور ءِ حق و حقوق مارا شمارا شریعت ءَ جو سوج داتگاں، آئی وڑ نہیں کہ آئی بس یک روچے آئی ڈے بہ بنیت، بلکہ مزدور ءِ مکمل حقوق، آئی مکمل طور پر حق و انصاف ءِ تقاضا اللہ ءِ رسول ءَ مئے گو شمئے گورا پیش کتگ انت۔ تو بہرحال کہ اے دنیا ءِ یک نظامے، اللہ پاک ءَ پوری دنیا ءَ را یک حسابے انچو چلائینگا انت کہ یکے سیرے، یکے وار انت، یکے امیر انت، یکے غریب انت، یکے طاقتور انت، یکے کمزور انت۔ سجا سیر بہ باں، کئے کار کنت؟ سجا وار بہ بنت، کئے کار پرمائیت؟ تو اللہ پاک ءَ اے وڑ نہ کتا۔ اللہ پاک ءَ نظام ءَ را ہمے وڑ کتا کہ ہر کس دومی ءِ محتاج بہ بیت۔ بلائیں سیریں مردم مزدور ءِ محتاج بہ بیت۔ بلے ترا ہمینچو است انت، بلے تو یک مستری ءِ محتاج بہ بو۔ تو وتی کارانی واسطہ یک، یعنی مزدورے ترا لازم بہ بیت۔ تو لہذا اے مشینری، انچو اے گاڑی ءِ چار ٹائر انت، ہمے وڑا اے دنیا ءِ بھی ہمے پیم ترتیب انت۔ ادا اللہ پاک ءَ درساں یک نہ کتا، لہذا ہر یکے دومی ءِ محتاج انت، ہر وڑ چاہے بہ بیت۔ دنیا تو کس گوشت نہ کن کہ من کسی محتاج نہ ہوں۔ ظاہر ہے تو گد روے بازار زورے، تو گد والے محتاج ہے، درزی کر روے دوچائینگا، تو درزی محتاج ہے، تو سواس گرگا روے، تو ہمائی محتاج ہے، موچی محتاج ہے۔ ظاہر ہے کہ سواس ہر بنائینتا چمپل چوٹ رکھے، ہما جو کمپنی ہے، یہ بھی ہما یک موچی گری۔ لازم نہیں کہ موچی ہما کہ صرف درتگینا ببوریت، چی گوشنتی بدوچیت۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ انسان وتی زندگی ءِ چلائینگ ءِ واسطہ ضرور دومی ءِ محتاج انت، ہر حساب ءَ محتاج انت۔ تو اللہ تعالی ءَ اے نظام ءَ را ہمے پیم بنائینتا، لہذا اے نظام ءِ وقتے کہ اے پیم آ جوڑ بوتا، تو اش توکا کوئی شک و شبہ نیست کہ اے نظام ہمے وڑا ہی چلیت۔ تو اللہ پاک سورہ زخرف ءِ توکا فرمائینیت، سیم ہمے چیزے نقشہ کہ اللہ پاک فرمائینی، من اے نظام ءَ را ہمے وڑا جوڑ کتا۔ سجی دنیا سیر نہیں، سجی دنیا وار نہیں۔ اللہ ہر یکے ءَ را ہما حساب ءَ داشتا، اللہ کئی واسطہ چی کتا، اے اللہ یک نظامے۔ لہذا مزدور وتی مزدوری ءَ شرم مکنت اور مالک آئی مزدوری دیگا، آرا کار گرگا اور آئی گوما الفت و محبت گوما پیش آہگا ہچ وڑی کمی مکنت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، اهم یقسمون رحمت ربک، آیا رب رحمتاں ہمے تقسیم کننت؟ آیا ہمیشانی دستاں کہ وتی رب رحمتا، تی رب رحمتا تقسیم بکننت؟ نا، نا، اشانی دستا نہ انت۔ اللہ پاک فرمانی، ای معیشت نظام منی دستا انت۔ ایشی چلائنگ، ایشی ترتیب دیگ، ای منی دستا انت۔ نحن قسمنا بینهم معیشتهم فی الحیات الدنیا۔ دنیای زندگی توکا من شمئے معیشت آرا تقسیم کتا، من شمئے معیشت آرا وتی پیم اللہ پاک فرمانی آرا تقسیم داتا۔ لہذا معیشت تقسیم شمئے۔ ورفعنا بعضهم فوق بعض درجات۔ شمار یکی دومی سرا من درجات داتا، یکی سیریں، یکی کمتر سیریں، یکی گیشتر سیریں، یکی حاکمیں، یکی محکومیں، یکی آجر انت، سمجھتے نا؟ یکی اجیر انت۔ تو اللہ پاک ہمے پیما دنیا نظام ہر بنائینتا۔ یکی ارا لوگی است، دکانی است، پٹی کرایہ دار۔ تو لوٹے دکانی لوگے، تو روے مئے لوگا درگیجے، ہمے دکان درجے، تو آئی لوگا کرایہ نندے۔ یک مردمی ارا کاری است، آ ترا کار پرمائی، ترا زر دن، مال دن، آئی اجرت ترا دن۔ تو اللہ پاک ہمے پیما دنیائی زندگی ارا بنائینتا کہ یکی دومی ارا درجات داتا، یکی دومی ارا فوقیت داتا۔ ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا، تاکہ یکی دومی چی شما مدد بگرت، یکی دومی چی شما کار بکشت، یکی دومی چی شما وتی مسائل حل بکنت۔ صاحب ظاہر ہے، انو تو برو بازار تو کا چکری بجا، تو صرف یک چیزی غور بکن، بچار ہر چیز سامان سرا یکی نشتا۔ ٹماٹر والا الگ انت، سمجھتے نا، فروٹ والا الگ انت، مسالہ والا الگ انت۔ یعنی اگر گشام بکنے بلائیں، یعنی کہ ٹیم ہمیں چیزا رو۔ تو ہر چیز، ہر سامان، ہر کار اللہ پاک مردمی پیدا کتا، لکل فن رجال، ہر کار وتی یک مردمی۔ ہنچی مردم ہستی، اب بلائیں بلائیں ایٹم بہا کنت، بلائیں قیمتی ایٹم، کہ آنی قیمت بلکہ 20 20 لکھ کے۔ ہنچی مردم ہستی مشینری سامان، الیکٹرک سامان، سمجھتے ہیں نا؟ ہنچی مردم ہستی کہ آ تعمیراتی سامان۔ تو یعنی تئی بازار اگر تو صرف بچارے تو زانے کہ اللہ یک نظام جوڑ کتا اور ہر انسان واسطہ آ کار آسان کنگ بی۔ ہما کار کہ تئی دل ء سک گران انت، بلے کنوک دل ء سک آسان انت۔ ہنو تو برو جالگی ء، سمجھتے ترا زمبات گون انت، چچو تو گندے تو شہر ای چون رواں، ای چون ای چڑھائیاں لک کپاں، ای چون ای رشاں اوشتاتگاں، ای چون ای مطلب اشی شلوک کے توکا ای چون سگاں، لیکن آ آرام سر سگگا انت۔ آئی واسطہ تکلیف انت، بلے آ عادت انت، آ خوش انت، بارڈر بند انت، آ پریشان انت، آ ہڑتال کنگا انت، جلسہ کنگا انت، دھرنا کنگا انت، جلوس کنگا انت، انتظامیہ ء گوما گپ و ہبر و تران کنگا انت، برزا گپ چلائینگا انت کہ جلدی منی بارڈر پچ بہ بی، حالانکہ تئی واسطہ مشکل انت۔ تو یک روچی کراچی ء سفر روے، راہ چچو دم برے ژندے، تو اودا سر بے وتی نئے، تو مکمل طور پر یعنی کہ تکلیف ہے، لیکن آ کہ ڈرائیور و کلینڈر آ روچانی کار ہیں، ہنچیں ہستیں رو اودا پدا بیگا در کیت، ادا سر بی پدا گوشی بیا تئی نمبر انت، لیکن آ را اعتراض نیست، چیا تئی واسطہ گران ہے، آئی واسطہ آسان ہے۔ تو اللہ پاک ہمیں پیما ان سعیکم لشتی، شمے کارانا یکی، شمے ہرچی کہ شمے کاراں شمے واسطہ آسان کتگ انت۔ ہر یکے کار آئی دل آسان انت۔ ہر یک انسانی کجام بھی کاری بظاہر تئی دل یار اشتو کہ اشی جان روگا ہوا، بلے آر تپنگ گون ہے، مطلب اشی کہ جیسے کہ فوج، کجام بھی ملک فوجی آئی ہر وقت آ خطرہ توکا انت، تیرانی دپا، مرگ دپا، لیکن آ کنگا انت، آئی واسطہ آسان انت۔ تو گوشگ ءِ مقصد اشیں کہ ہر کار اللہ ءِ نیمگا چی مردم ءِ دلا آسان کنگ بیت، آسان دیگ بیت کہ اے کار تو بکن۔ بس آرا گڑا ہما کار ءِ توکا چین کیت، ہما کار ءِ توکا آئی ءَ را لطف کیت۔ کدی کدی تو اے شٹرنگ والا مزدور ہم بچار چہ پیما ہمودا برزا لکپتا شٹرنگ جنگ ءَ، معمولی غلطی ءَ کپت کنت، معمولی غلطی ءَ مرت ہم کنت، لیکن آ کارا انت۔ بالکل آ را ہچ سمجھتے نا، چی یکے یکے را جست کو کہ شما دریا وردی کنے، شما را نہ ترسی، تئی پیرک دریا مو، تئی پت سوجا دریا مرتا، تئی براتی، تئی پلان ناکو انگت تو دریا وردی کنے، یعنی دریا روے، ماہی گرے، ماہی کشے۔ گڑا آ سکیں سمجھدارے جستی کو کہ تئی پیرک کجا مرتا؟ شی لوگا، تئی پت شی لوگا، تئی برات پلان شی لوگا، شی گڑا تو انگا ہی لوگا نشتے تر نہ ترسی۔ ہمیں لوگ ءِ توکا درو مرتگ، انگا تو لوگ ءِ توکا تر نہ ترسی۔ تو انسان ہمیں پیم انت۔ آئی واسطہ دریا ترس نہیں، تئی واسطہ لوگا ترس نہیں۔ بلی تو زانے کہ پلان کمرہ ءِ توکا منی پیروک مرت و مات مرت، انگا ما کمرہ ءِ توکا تو نندے، انگا ما کمرہ ءِ توکا تو زندگی کنے۔ تو گوشگ ءِ مقصد ایشی کہ اللہ تبارک و تعالی دنیا ءِ نظام آرا ہمیں پیما جوڑ کتا۔ تو لہذا ای نظام کہ اللہ پاک فرمانیت کہ اشرا ما شمے واسطہ جوڑ کتا، ورحمت ربک خیر مما یجمعون، تئی رب رحمت بہترے آ چیزا چی کہ شما جوڑینت و جمع کنت۔ یعنی وتی مزدور ءِ گوما وتی معیشت ءِ توکا انصاف ءِ سرا کار بگرت۔ وتی معیشت ءِ توکا کدی بھی بے انصافی مکنت۔ چہ معیشت ءِ توکا کہ انسان بے انصافی کن تباہی انت۔ حتیٰ کہ بعض مردم مزدور ءِ مزدوری ءَ تک یعنی انصاف نہ کنت، مزدور ءِ مزدوری ءِ دیگ ءَ تک انصاف نہ کنت۔ تو اے چچکیں بلائیں ظلمے، سکیں بلائیں ظلمے۔ چہ یک انسانے آ وتی جان ءَ جفا دنت، وتی ایداں ریچیت، محنت کنت، مشقت کنت، حلال روزی کمائینگ ءِ واسطہ پوری روچ کار کنت۔ اگر تو پدا آئی ءِ مطلب اشیں کہ معیشت ءَ مدیے یا آئی زر ءَ مدیے، باز جاگہ انچو سوج انت کہ گوشی سے سے چار چار ماہ مالک تنخواہ نہ داں وتی ملازم ءَ را۔ عجیب یعنی رلائینی تے ہمے تنخواہ دیگا، ہمے تنخواہ دیگا انچو رلائینی تے توشے ذرا پورا یہ آئی محتاج نہ انت۔ سمجھتے نا؟ حالانکہ ہمے مالک بھی محتاج ہے مزدور ہے۔ تو بھی بغیر مزدور ءَ چی کت کنے؟ تو امالی کنے، تو لوڈ کنے، تو لائن ہے، ہچ تو کت نہ کنے کارا۔ لیکن ہمیں مزدور تی واسطہ لوڈ کا لائن ہی، لیکن اشی مزدوری تو پدا بھی ڈنڈی جنے۔ نو آئی لوگا زر ضرورت ہے، آ ہمیں بیچارہ زرانی سرا گزارا کنگا انت۔ آئی ءَ رلائینیت۔ تو یعنی ای وڑیں سنگدلی، ای وڑیں سخت دلی شریعت ترا ہچبر اجازت نہ دنت اور ای سک گناہ انت۔ بہترین حدیثی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ فرمائنیت، یعنی حدیث قدسی انت، ثلاثة انا خصمهم یوم القیامة، سے مردمانی اللہ پاک فرمائنی قیامت تا مانی بارا بیر گیری۔ ما اے ظالمان بدلہ گیریں، مطلب مظلوم بیرا گیریں، ظالمان ما وت گرفت کئیں۔ سے انچیں مردمان کہ قیامت تا اللہ وت اشانی خصم جوڑ بیت، یعنی اشانی واسطہ جھگڑا، اشانی حق گروک بیت۔ تو یعنی چچکیں بلائیں حدیث ایش۔ اللہ رسول فرمائے، اللہ فرمائنگا انت۔ آئی تو کجام انت؟ رجل اعطی بی ثم غدر۔ یک انسانی کہ اللہ نام سرا سوگند وارت، دومی مردمارا مطمئن کنت، دومی مردمارا وتی راہ کاری، دومی مردمارا اطمینان دنت۔ یعنی من اللہ قسم ہے، کجام بھی گپی بی بی، مئی کارا کہیں اللہ قسم ہے، کجام وڑیا انسان ہزار قسم وارت۔ آ مردمار انچو مطمئن کو کہ آئی گوشی کہ اللہ قسم وارتا، بس ختم۔ ای نو اچ وڑا ما ایشی چی مترسی۔ چہ قسم ورگا انت؟ ابھی اللہ قسم، اللہ نام سرا آ مردمارا وتی راہ کاری۔ ثم غدر، پدارا دھوکہ دنت۔ اللہ را ای مردم شدید، اللہ را نفرت ای مردم سرا۔ اللہ پاک ای مردمارا قطعاً پسند نہ کنت۔ قیامت تا اللہ پاک ای جستن کنت۔ دھوکہ دیگ شری چیزی نہیں، بلے اگر تو دھوکہ دیے گڑا اللہ نام و قسم چے استعمال کنے۔ تو زانے من دھوکہ دیگا نو، دیگہ اللہ نام و قسم گرگے چی ضرورت ہے؟ دھوکہ وت یک بلائیں گناہی۔ منافق نشانی اللہ رسول فرمائے کہ وقتی کہ وعدہ کن، وعدہ خلافی کن، مردمار اطمینان دنت تو دھوکہ دنت، پدا سوگندی بھی چکے دیے ہو۔ ای اللہ را شدید نفرتی وڑ مردم سرا۔ اور دومی، ورجل باع حرا فاکل ثمنہ، آزادی مردمی یکیا برت و چالاکی سرا بہا کت، ای زرانا وارت۔ بو بازار کی منی غلام ہے۔ وقت و زمان انچو بوتا، سادہ مردمی بوتا۔ سمجھتے نا؟ شتا مردمان گوشتا، بھئی من یک غلام ہستے، من ایشی بہا کنگ لوٹی۔ سمجھتے، اگر شما زورتی، زر گتا باقاعدہ شرا حوالہ کتا، ای بزا کوکار کتا کہ ما آزادی مردمی ہوں، ما ایشی غلام نہ ہوں، ما آزاد ہوں، لیکن کے گپے گوش داری؟ سمجھتے نا؟ تو ای وڑی مردم سرا اللہ شدید نفرت است۔ ای وڑی مردمارا قیامت اللہ پاک وت حساب گیت۔ اور سیمی ہمائیں، ورجل استأجر اجیرا فاستوفی منہ ولم یعط اجرہ۔ مردمی تو مزدوری لگائیں، مردمی تو استیجار کت، مردمی تو اجرت سرا کار گت، مردمی آرا تو مطلب اشیں کہ لگائیں تو دی کار پدا آرا جواب دا بروڑے مطلب نہ دیں۔ یہ وڑیں مردم بھی است انت۔ اور انچیں انچیں ظالمیں مردمانی قصہ دنیا توکا یعنی استاں، ضرور نہیں کہ میں ادے بارہ گپاں۔ دنیا توکا انچیں انچیں قصہ بوتا، وتی لوگ تیار کتگاں جاگہ چارتا نو ٹھیکیدار آرا بلائیں رقمی دیگی، ٹھیکیدار آرا بزگر کشتا، مزدوران کشتا، قتل کتگاں تک۔ چیا؟ اینو منی کرا زر لوٹیت۔ تی لوگی بستگاں، تی جاگہی بستگاں، سیمنٹ و سریا و ریک و بجری خرچ کنگا ترا ہچ نہ بوت۔ اے میٹیریل سامانانی خرچ کنگ ترا ہچ نہ بوت۔ نوں ہما ٹھیکیدار ءِ، ہما مطلب اشی کہ مستری ءِ، مزدور ءِ زرانی باری ءَ بزگ ءِ جند قتل کت۔ اے وڑیں تک سین دنیا توکا بوت۔ یعنی تو چے گوشے، اے نوں قیامت ءَ بچیت؟ اے قیامت ءَ اللہ اشرا یلہ دنت؟ اشی مطلب بس اے لوگا نشت و نوں عیش بکنت؟ سوال پیداک نہ بیت۔ تو منی عزیزاں، مزدور ءِ گوما ظلم کنگ یک سکیں ناجائزیں، سکیں بلائیں خطرناک کار۔ شما نوں اندازہ بجنے، اے افسوس ہم گپے، کندگی ہم گپے۔ مزدور ڈے کہ بی، مزدور بیچارہ اے روچا گوشی بیا مزدور چھٹی۔ مزدور اگر کار نہ کن، روچا چے لوگا بار؟ چھٹی گوشی مرچی مزدور ہے، مزدور کار نہ کن اے روچا، کاری نہ ملیت مثلاً۔ نوں اے لوگا چے بار روچا؟ تو اگر مزدور ڈے بنائینتگ ات، اے روچا مزدورانا درسانا انعام بداتیں۔ بھئی ہر مزدوری روچی تی روزندار چیچو بوتا، 1 مئی ما شمارا فری دیاں۔ گڑا بزاں تو مردمیت ئے۔ گڑا بزاں تو اے روچے بنائینگے حقدار تے۔ مزدور ڈے مزدور واسطہ سراسر نقصان انت۔ مزدور ہر چی فائدہ انت؟ بس مزدور ڈے، آئی فائدہ چی بوت؟ آرا نقصان انت۔ سمجھتے ہیں نا؟ مزدور ڈے ہمیشانی واسطہ فائدہ انت کہ اسکولاں جاگے ٹیچر انت تو اے روچا چھٹی بی گل انت، یا کہ ہمیں بولان والا گونڈواں براں کار، اے روچا چھٹی ایشانی عیش بوت، چہ اے روچا کار بی نہ کو، آرا وتی مزدوری الٹا رسگا۔ لیکن اے کہ رو شیول جنت، اے کہ رو کار کنت، اشرا چی فائدہ بوت؟ اصل مزدور ہمیش انت۔ اصل مزدور ہمیش انت کہ دستی تراول انت۔ اصل مزدور ہمیش انت کہ بیچارہ لوگا بیگا کہ روتے، چکانی چم سکاں کہ چی گوں، ایش ریچ گون نیست۔ تو منی عزیزاں، اے درو دنیا توکا یک مذاق چلگا، یقین بکن۔ مزدور گوما، غریب گوما، مذاق چلگا، یکدم اے سکیں غلطی چیزے۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے چیزا چی منع کتا، ان النبی صلی اللہ علیہ وسلم نہا عن استئجار الاجیر حتی یبین له اجرا۔ کہ یک مردمی اگر تو کارا لگائیں نے، آ مزاں کہ تو منا چچو دیے، ای بھی اللہ رسول منع کتا۔ اگر تو زر مقرر نہ کت، گڑا مزدورانی جو ہما علاقہ ہے توکا چے وڑا ریٹ چلگا، ہما وڑا ترا زر دیگی ہے۔ مثلاً انو لندن وغیرہ ڈنی ملکاں سجیں مردمان اللہ وت داتا، ہر یکی وتی نوکری و چیزاں توکا، اودا مزدور باز کم انت۔ نو اودا مزدور یارا کہ مزدوریا برنت، آرا بلائیں رقمی رسیت۔ مئے گو شمئے علاقہ انت توکا مزدور مچی بیچار روڈانی سرا شیولش گونا نشتگ انت۔ تو آنی مزدوری اگر ہمینچو کہ علاقہ توکا ترا گڑا بیگا ہمینچو دیگی انت۔ اے نہیں کہ منی تی درمیان گپ نہ بوتا، لہذا 500 بزور۔ مزدور ہے، مزدوری بلکہ 500 ہیں، 2000 ہیں، تو چون 500 دیے؟ تو اللہ رسول منع فرمائنتا کہ مزدور آرا بغیر حال دیا کہ تی اجرت چچکن چو کار مگر۔ آرا ضرور بگوش کہ تی اجرت چچکے متر دئیں۔ تاکہ آ ساری چی معلوم بی وتی اجرت بارا، وتی اجرت متعلقہ آئی را مکمل طور پر معلومات بی بیت۔ تو ای چیز یعنی سک باز ضروری انت اور ہر مردمی کہ لوٹیت کہ ما برکت والا منی کاری بی بیت، آرا ای چیز ضرور کنگ بیت۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، نبوت چوشیں نبی کہ آیا پس نچارینتا۔ صحابہ جست کو، یا رسول اللہ، تو ہم؟ واجہ فرمائنت، من ہم مکہ والانی پس چارینتگاں پہ قراریت حساب۔ قراریت یعنی یک ہما یک رقمی گونڈیں، یعنی کہ ہما ہر یک مردمیا داتا مایوتی یک پسی چچو۔ تو یعنی ہمیں پیما واجہ فرمائے، من بھی محنت کتا، من بھی مزدوری کتا۔ تو مزدوری کنگ کوئی عیب نہ انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، حضرت داؤد علیہ السلام وتی دستانی گوں محنت کتا وارتا، وتی دستے کمائی وارتا، حالانکہ بادشاہی بوتا، حالانکہ ای سلطنت بوتا، بلے پدا بھی وتی دستے سرا کاری کتا، زرعی بنائینتا، آسنے سرا زہم بنائینتا، دگہ آسنے کار ہرچی کہ بی بی، بلے آئی ننشتا آس روک نہ کتا، آسن وت آئی دستا نرم بنیتا۔ اللہ پاک نیمگا چی یک معجزہ ہی رسیتگت۔ بس موم بوتا آئی دستا آسن، لیکن کاری کتا، محنتی کتا، مزدوری کتا۔ تو محنت و مزدوری کنگ ہر انسان اشیا پہ وتا عیب مبندیت۔ ہر ہما نوجوان گندے محنت نہ کن کہ من لچ کن، من ونتا تعلیم حاصل کتا، نو من بریں نوکری بکیں، ای بالکل اشی بے عقلی۔ انڈیا ءِ مردمے ہمیں سمجھداری انت، آ بلی چاہے ہمینچو ونتگی، گریجویٹ، ڈگری حاصل کتا، آئی ہرچ وڑ انت، بے روزگار، اوشی من نندی۔ رو کجا کار کنت، بلے وتی ہما اصل نوکری شوہازا بیت۔ وتی اصل سی وی گون انت، رو انٹرویو دنت، بلے جب تک آئی نوکری نہ لگتا، پشتا انچیں گونڈیں کارے کنت تو حیران ئے۔ آئی پشت کار انچیں کسانیں کارے کہ عام یعنی بے تعلیم والا جو کار کنت۔ چیا کارے واسطہ کدی بھی انسان توکا غرور مبیت۔ مئے گو شمئے قوم توکا اکثر ہمیں بیماری ہست انت۔ ما گوشاں لازم مارا تکے اعلیٰ کاری نہ رسی، تکے شریں نوکری نہ بی، تکے شریں وڑ نہ بی، ما انچو عام کار نہ کئیں، مزدوری نہ کئیں۔ تو اشی نتیجہ چی در کے؟ ما پشتا رواں صاف ظاہر۔ تو مقصد اشیں کہ مزدوری سکیں بلائیں چیزی، اللہ راضی بیت چہ مزدور مزدوری چی، اللہ پاک سک خوش بیت۔ حضرت یک صحابی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے روایت نقل کنت، فرمائنیت، کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما اللہ رسول گوما یک جاگے روگا اتیں، یک نوجوان آرا وتی ہمیں شیول و ہمیں برد و ہمیں میتین و انچی چیز، یعنی جو کار چیز با، محنت و مزدوری سامان گون اتاں، سلامی دات و اسپیڈ گوست۔ جلدی روگا، یعنی تو زان کہ اشرا اشتاپ انت۔ تو یک صحابی درائینت، ای انچو اشتاپ روگا ہیں، پورے اسے اللہ راہ جہاد روگا ہیں۔ تو اسے زانا ای کافرانی گو مڑگ روگا ہیں، چا شوق آٹی واسطہ گو کافرانی گو مڑگے۔ جہاد شوق است مسلمانانا۔ گڑا گوشتی، انچو تیز روگا ہیں کہ تو اسے زانا ای فی سبیل اللہ، اللہ راہ جہاد روگا ہیں۔ زہم و اسپر انت تو روگا ہیں جنگا۔ سبحان اللہ، اللہ رسول فرمائیں، ان کان خرج لیسعی علی ولده صغارا فهو فی سبیل اللہ۔ اگر یہ روگائیں وتی کسانیں کسانیں چکانی واسطہ کمائنگا کہ ما آنی واسطہ بکمائنی، آنی واسطہ ما روزی انتظام بکیں، ای بھی اللہ راہ فی سبیل اللہ انت۔ وتی چکانی واسطہ کمائنگ، محنت کنگ، مزدوری کنگ، ای بھی اللہ راہ انت۔ و ان کان خرج لیسعی علی ابوین شیخین کبیرین فهو فی سبیل اللہ۔ اگر یہ روگائیں چو دہ دہ یا وتی پیریں پت و ماتانی خدمت خاطرا کہ مریں کمائنی آنی دوا و درمان آنی خدمت آنی کاری آنا چیزی دپا بدیں، ای بھی اللہ راہ روگ انت۔ و ان کان لیسعی علی نفسه، اگر یہ روگائیں پمی واسطہ کہ من وتی جندارا یعنی باعزت بکیں، چہ پنڈ و مورا چہ تر ببچارینی، گڑا ای بھی اللہ راہ انت۔ اللہ رسول فرمائے، ای بھی فی سبیل اللہ انت۔ ہاں، اگر ای ہمیں واسطہ روگائیں، و ان کان خرجا رباء و مفاخرا فهو فی سبیل الشیطان۔ اگر کار کمی واسطہ کہ مریں، ما ریا و مفاخرہ کئیں، اے مرین و پدا اے زرانی سرا عیاشی کئیں، اے زرانی سرا ناجائزی کئیں، مرین کار کئیں و بلی کہ ما عیش بکئیں، یعنی غلطیں راہ و راہبند بریں، گڑا اے شیطان راہ۔ یعنی اگر تو کمائنگا پمی واسطہ کہ ما وتی غلطیں راہ، شراب و غلطیں چیزانی سرا، سیاہکاری و بدکاریانی سرا خرچہ کئیں، گڑا تو شیطان راہ کمائنگا۔ لیکن اگر تو اے واسطہ نہ کمائنگا، تئی کمائی ہمیشی کہ من وتی لوگی والینی، وتی چکی نان دیں، وتی چکی وانینی، وتی چکانا مطلب اشیں کہ گد و پچ کئی، گڑا یقین بکن کہ تو اللہ راہ ئے۔ ای جو رزق کمائنگ انت، ای بھی یک جہادی، ای بھی اللہ راہ توکا بزن تو جہاد کنگا ئے۔ ای بھی جہاد یکیں قسم نہ انت کہ تو برو کافرارا، دشمنارا بجا، آ بھی ضروری وقت کہ جہاد فرض بیت۔ لیکن باقی جہاد دگہ صورت ہم است انت۔ تو آ صورت انت توکا یکی ہمیشیں کہ حصول رزق حلال ہم یک جہادی۔ ای ہم یک بلائیں کوششی۔ بعضی مردم الحمدللہ ای کاراں توکا ڈنی ملک تک شتگ انت۔ دبئی مسقطا، ہمودا مطلب اشی کہ پردیسی انت، بیچارہ چچو تکلیف گما زندگی گوازینگا انت، نہ خوشیاں شامل انت، نہ غم و مرگاں شامل انت، نہ بیماری، نہ جنازہ شامل انت۔ بس صرف ہوش کننت، پلانی وفات بو، پلانی ما جنازہ ایں، پلانی سور ایں، پلانی کورگ ایں، پلانی بادشاہ بنے، پلانی ای وزیر انت۔ خاران توکا سالوں کا روشا بادشاہ۔ پر بادشاہ را بھی یک وزیری آئی مطلب اشی خدمت کنو۔ بس پلانی بادشاہ بوتا، پلان، ارے بادشاہ وزیر کے پلانی وزیر استی۔ بس۔ لیکن بس ڈنی ملکا انت توکا۔ ہچ نہ خوشی گندی نہ غم۔ تو چی شے؟ ای گونڈیں ثوابی، ای سکیں بلائیں ثوابی، ای محنت کنگ، مزدوری کنگ سکیں بلائیں ثوابی۔ تو کوشش مردم بکن کہ زندگی توکا وتارا ترقی بدن۔ برحال انسان وتی سوچ سرا ہے۔ ما وت دیستا انڈیا والا باز سمجھدار مردم، اوشی ما کمائنا، محنت کنا، مزدوری کنا، بلے مئے سوچ ای نہ کہ ما زندگی بھر مزدوری بکنا۔ ما پدا دیما وتی کاری، ہلکا پلکا کاری شروع کن، الحمدللہ، اوشی مئے پوری خاندان ہمیں وڑت۔ ما نہ، ما اوشی ہرچی کمائنے بس بور، لاپا بور، پچا ہدا دا۔ مئے توکا بازی مردمی واقعی پچا ہدا دا، لاپا بور، پچا ہدا دا، لیکن چیزی ایر کن، وتی مستقبل سوچ بکن، آئندہ ما شر بہ بی۔ مئے توکا مچ اچے مردم 20 20 سال، 30 30 سال ڈنی ملکاں کہتے پدا ادا مزدوری کن، فائدہ چی؟ تو کم از کم چیزی انچو بکن کہ تو چودا کائے پہ دکانی پچ کنگے لائق بہ بے، وتی یک کاری لائق بہ بے، وتی یک محنتی لائق بہ بے۔ تو ای یک خوبی انت۔ یقین بکن، ای خوبی مئے گوش مئے توکا باید پیداک بہ بنت۔ من وت دبئی ءَ لین ءَ یک نوجوان بلوچی، ماشاءاللہ باز سیریں مردمی، آر وتارا باغ جاگہ سمود وطنی، بلے اصلا بلوچی۔ تو ایشی انچو مطلب ایشی من دعوت کتگ ات، باز وشیں واقعے۔ تو ما کہ ایشی ہما دعوت ءَ نشتگ ات، شمارا باور پہ خدا کنت، بلوچ قوم ناراض مہ بیت یہ گپا۔ یک چیزے کہ مئے شمئے توکا ہستیں، باید انت کہ ما شما آئی علاج بکنیں۔ چیچو کہ مئے کرا گونڈو نیا، واجہ ما ایشی چو کتا، واجہ ایشی منا جتا، ایشی منی ڈیسک پچ گتا، ای منی جاگہ سر نشتا، ایشی ای کتا کتا ہمیں وڑ۔ یکی کہ کن شکایت فلانی چو کتا، وتی جندے بلوچ شکایت کنگا ہے۔ ایشو دگہ یکی آ ایشی شکایت آئے سجیں ٹیم، یعنی من گوشی تو شر بچار، من گوشی شر بچار مئے بلوچ قوم حال۔ یکی دومیارا کہ تو منافقی کن تاکہ من ایشرا آرا در بکی، آ کہ تاکہ من آرا در بکی۔ گوشی ادا بنگالی بھی است، منی کرا کار آینت۔ تنخواہ کم میں آنی، ایشانی تنخواہ بھی گیش، بنگالی کمو کا کار کنت۔ لیکن مجال گوشی تو یک بنگالی بگند کہ ادا کے شکایت کن دومی بنگالی ہے۔ پوائنٹ ہے گپی۔ یک بنگالی دومی بنگالی شکایت نہ کنت۔ حتیٰ کہ گوشی منا وتارا دگہ سنگت است، ای نزاناں کہ منی سنگت انت، منی دوست انت، منا آئی رابطہ است۔ صوبے سرا کیت، ارباب ای مریض ہیں، من شر بری اسپتال ءَ، شر بری۔ ای دوئیں رواں اودا دگہ باگیا کار کنگ۔ بیگا گوشی کیتیں گو لاتیں ہما گولی و درمان اودا فری باز رسی تو دوا و درمان گون ما و صحیح ہوں کہ کجا شکاری کت۔ یعنی ای وڑا یکی دومی مددگار انت، یکی دومی ہیلپ کنوک انت۔ اور ما بچاریں، مئے حال ہمیشی کہ یکی دومی پادا چک۔ یک لطیفہ مذاقی۔ گوشی جہنم ءَ ہر قوم ءِ برزا مطلب اشی کہ پرشتہ مقرر انت کہ ہر کا ڈنا در کے آر بجن بلی توکا پدا کپیت۔ بلے بلوچ جاگہ جستی اودا پرشتہ نیست۔ جست کنگ بوت کہ تو بلوچ علاقہ ادا جہنم ءَ چا پرشتہ؟ گوشی نا، ای وت یکی دومی پادا چکت، ادا ضرورت نہیں پرشتہ مفت چا بوت۔ ای وت آ کہ برزا دراگی بھی دومی پادا چکت۔ آ کہ چاری برزا لکھا بگا آئی پادا چکی، تو نہ مان، تو نہ مان، ادا پرشتہ ضرورت نہیں۔ نو ایدے قومانی واسطہ چا پرشتہ ضرورت؟ تو گوشی درا، بلی پدا منی نمبر کے۔ تو پورا درا، بلی پدا ما ادا سہارا دی اندر کنگا۔ تو من تو وتی عادت ختم بکنے، مئے گوش مئے ای عادت ہے، ایشی شکایت بکن، برو ارباب کرا ای شکایت بکن، تاکہ بلی آرا مطلب ناراض بھی بیت، خامخواہ یعنی تئی ڈیوٹی بھی نہیں، تئی ذمہ داری بھی نہ کتا کہ تو شکایت بکنے۔ تو ای وڑ کنگ صحیح نہ انت، نہ کہ یکی دومی را مردم آئی روزی بد بھی بیت۔ تو بلوچ گندے وتارا بسمجیت کہ اتفاق، محبت چہ چیزی، یکی دومی گوما تعلقات چہ چیزی۔ اچھا، بنگالی چیا پہ 200 درم کار کنت؟ 200 درم زرے کہ مردم پرائی واسطہ کار بکنت؟ ازاں 200 درم صرف برائے نام ہے، رندا کہ موتر بنائینی آ رندی۔ تو لہذا آ ہمیں 200 درم سر وتر بنائینیت، 400 500 درم سر وتر بنائینیت۔ اور پدا آخر وتی ملک ءَ رو، وتی دکان، وتی زمین، وتی کار شروع کن۔ حالانکہ مطلب انچو سمجھدار بھی نہیں ہے، ماشاءاللہ بلوچ قوم ءِ جو سمجھداری، آئی بہادری، آئی جو حقیقت نہیں، آ بنگالی قوم آئی مطلب اشیں کہ ہما چیش انت اتبا نہیں، کشا نہ گوستا، بلے اتفاق انت۔ تو آئی اتفاقی وجہ چی؟ ہر جاگہ وتارا کامیاب کنگا انت۔ تو بہرحال عزیزان گرامی، گوشے مقصد اش انت کہ مزدور ڈے جو ہستیں، مزدور حقوق ادا کنگ ءِ نام انت۔ تو مزدور حقوق اگر من تو ادا کناں، گڑا بزاں من تو مزدور ڈے بنائینت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائینت، مزدور عید اشک بوگا چی ساری آئی مزدوری بدے۔ یعنی شرعاً ای بھی جائز نہ انت کہ تو مزدور ءَ بگوشے باند بیا تئی زر رند دئی۔ مزدور راضی بو، خیر حرام نہیں، بلے جائز نہیں۔ تو نو زانے شپی آئی لوگا چی ضرورت است؟ تو زانے شپی آئی لوگے توکا چی حاجت است؟ تو زانے کہ مرچی شپ آرا مطلب اش کہ لوگے توکا چی کنگی انت؟ چیچو خرچہ ضرورت انت؟ تو یعنی وتی مزدورانی گوما باز محبت گوما پیش آگی۔ اور ہمیں سمجھگی کہ من بھی شے محتاج ہوں۔ اصل ہمیں گپ پوائنٹ سمجھانے۔ تو اگر بزانے کہ من بھی شے محتاج ہوں، گڑا تئی وت عقل ٹکانا کیت۔ مثلاً اگر تو تئی زمینا مزدور بنائینی، تو آرا کشت و کشار کن، تو برابر کن، تو محتاج نہ چیے؟ تو وہ کت نہ کنے۔ تو ہمیں عملہ کت نہ کنے، یہ عملہ مزدور کن۔ تو بھی مزدور محتاج ہے، تاکہ ترا گلہ لوگا کے سر بیت۔ بلے تری تئی وجہ چہ کمائینگا ئے، بلے تو بھی آئی وجہ چہ کمائینگا ئے۔ ورنہ بلائیں کارخانہ ای، بلائیں فیکٹری، آئی توکا مزدور نے، آرا چی بساط، آئی چی اوقات؟ ہچ۔ پوری سال کلداری نہ کمائینی، مزدوری کے مانے پچے کمائینی۔ تو مزدور اصل روح انت، مزدور مالک اصل یعنی طاقت انت۔ پمیشا اللہ رسول فرمائنت کہ اے جو مزدوراں، اخوانکم خولکم جعل اللہ تحت ایدیکم، اے اللہ شمے دستانی چیرا کتا، اے شمے برات انت، اے شمے ملازم مزدور شمے برات انت۔ فمن کان اخوہ تحت یدی، ہر کسی دست چیرا آئی یک براتی ببیت، فلیطعمہ مما یاکل، ہرچی وت وارا بوارینیت، ولیلبسہ مما یلبس، وت گورا کارا گورا بدنگو، ولا تکلفوہم ما یغلبہم، فإن کلفتموہم فاعینوہم، اگر تو آرا کاری پرمائے گرانی، آئی مدد بکنگو، آرا مطلب اش کہ ساتھ بدے گو۔ نوں بلائیں پریجی چست کنگی، مزدور بیچارہ چست کتی نہ کن، تو مدد کن گو۔ نوں نشتہ کہ من مالک ہوں، اے غروری، اے مغروری اللہ پسند نہ کنت۔ ہاں، اگر ترا گنجائش است، دو مزدور بدار، سے بدار، بلے تو زانے تی یک کاری مزدور پہنچا چی دور وت یا وتی چوکی چیزے ذریعہ مدد فرما گو۔ یہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد انت، یہ اللہ رسول فرمان انت کہ یعنی آرا چو میل کیا بزگ تکلیف بھی بیت۔ بھائی آتی برات انت، وتی برات مدد تہ بکن۔ نو میں گوش میں ذہنا چی، ای منی ملازم انت، ای منی نوکر انت، ای منی تنخواہ دار انت، من واجہ کار ہوں، من سیٹ ہوں، تو ادا چی غرور کیت۔ اور یاد بدارے، غرور کجام بھی صورت انسان توکا بے، انسان تباہ بھی۔ غرور ہچ صورت مردمان مغرور بوگی نہ انت۔ اے بلائیں بلائیں مطلب اشیں کہ انچیں انچیں مردمانی بارہ کہ یقین بکن، وتی مزدورانی گوما انچیں تعلقات، اے ڈنی جو شیخ انت، مردم حیران بیت، مزدور وت حیران بیت کہ اے بلائیں واجہ مطلب اشیں کہ منی گوما یک جاگہ نندی نان وارت، منی گوما منی ہمینچو عزت کنت۔ یک یک بدوئی در کیت کہ آ مطلب اشیں کہ مغرور ٹیپ ہے، لیکن جو شریں مطلب اشیں کہ عرباں شریں ہما، یعنی کہ ہمیشہ آہاں مال اللہ داتا اور دیستگیں مردماں یقین بکن وتی مزدورانی وہ باز شریں بہترین اخلاق کو پیش کایت، زبردستانی زندگی توکا احوال ملت۔ تو ای چیز ضروری انت۔ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا اور نہ کوئی بندہ نواز۔ تو ای چیز ضروری انت کہ محمود و ایاز یک ذہن بہ بنت، یعنی کہ انہیں کہ محمود بوشی ما ایاز اچ شتروں، حالانکہ محمود بادشاہ ہیں، ایاز آئی وزیر ہیں، بلے شریعت ترا گوشی شما دوئیں مطلب اشیں کہ یک ات، شما دوئیں برات ات۔ اے نہ کہ تئی توکا مغروری پیداک بہ بی کہ من مزن و کسانے، غرور شری چیزی نہیں۔ تو بہرحال اللہ رسول فرمائنت، اعطوا الاجیر اجرہ قبل ان یجف عرقہ، وتی مزدور مزدوری آئی عیدے اشبوش ساری ادا بکن۔ اگر تو چو کت گڑا اللہ تی رزق توکا برکت مان کنت، تی روزی توکا برکت کیت، تی زندگی توکا برکت کیت۔ یقین بکن تو مزدور گوما شر سلوک بکن، دشمنی بے تی جنگا مزدور وتارا کوشاری نیت۔ حالانکہ تئی ہچ نہ انت، تئی آئی اون بلکہ نہ جوشنت، آ تئی ہچ نہ انت، بلے وتارا کوشاری نیت تئی واسطہ، وتارا قربان کت تئی واسطہ۔ چیا؟ کہ تئی شریں اخلاق، تئی شریں انداز، آئی ءَ را مطلب اشیں کہ پمیشا واجہ فرمائے وتی مزدورانا رمضان ءَ کم کار بگرت، کیا روچگ انت، وتی مزدورانا شریں تعاون بکنت۔ سمجھتے نا؟ چیا کہ آ تئی مزدور یا بیچارہ پریشان مبی وتی لوگ ءَ۔ اگر آئی سرا حالات کپی، آئی مدد بکنت۔ نوں تو زانے مزدور لوگ ءَ کہ وفات بوتے کہ بیمار ہے۔ نوں تو نہ کنے کئے مدد کا؟ تئی کرا مزدوری، تئی کرا کار آئی۔ بعض جاگہ نوں مزدور بیچارہ واجہ منا تنخواہ بدے، ما مطلب اشیں کہ منی پدا تنخواہ چی کاٹ، منی چو زر بدے پدا کاٹ اش۔ ای گڑا بزاں بیچارہ کے سر ہما مصیبت بوت۔ اے ہما قسم سود انت، بزاں سود ءِ سرا زر چڑھگا انت۔ خیر، اے سودی و نہیں، بلے مثال دیگا۔ بیچارہ تنخواہ پورا نہ کن، بیچارہ ماہ پہ ماہ تو کٹنگ کنگا ہے۔ تو اگر ہمیں زران انچو بداتی کہ تو منی ملازم ہے، مرچی تئی سرا حالات اتکا، انچو من ترا اللہ ءِ واسطہ دات کہ اے شتر نیت، زانی ہمیں شتر ات۔ تو گوشگ ءِ مقصد اشیں عزیزان گرامی، مزدور ڈے حقیقت ءَ بہ منائینت۔ انچو کہ مدر ڈے ہر روچ حقیقت ءَ منائینگی انت، مزدور ڈے حقیقت ءَ بہ منائینت۔ مارا شمارا ہر کسا اگر مزدور تنخواہ پر آئی سرا ظلم کتا، مرچی چی توبہ بکنے، ورنہ قیامت ءَ اللہ مزدور حقا بیت اور ترا اللہ کہ تئی پدا مطلب اشیں کہ سرا کیس بکن یا کہ تئی مزدور واسطہ کہ اللہ بوشی من وت اشی مطلب حقا ترا چی گری، گڑا تئی چی پر تو بچی۔ تو اے چیزاں خاص کر باید ایں کہ من تو یعنی کہ اے چیزانی سرا سمجھ بکناں، دعا بکنت کہ اللہ پاک جب تک مارا شمارا زندگ کا اسلام سر زندگی عطا بکن اور اے مزدورانی مزدوری اور اشانی حق حقوق وغیرہ اشانی سمجھگ اللہ مارا توفیق بدن۔ دعا بکنیں مدارساں اللہ پاک آباد کامیاب فرمائنات، عبداللطیف جان، عبداللہ جان اللہ کامیاب فرمائنات۔ دعا بکنت کہ جہانزیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی اللہ شاہ آباد کام فرمائنات۔ دعا کنیں اکبر دشتی، محمد انور، گلشیر بریدئی، شیخ اسحاق عمانی، عطا شاد، اللہ شاہ آباد کام فرمائنات۔ میں مخیر حضرات معاونین اللہ آباد فرمائنات، کام فرمانے، جملہ مشکلات پریشانی اللہ پاک دور فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن جنت الفردوس نصیب فرمائنا، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنا۔ دعا بکنت کہ اللہ پاک میں ذگری برادر ہدایت نصیب فرمائنا۔ میں گوشداروکاں اللہ دین دونی راہ چونی ترقی عطا فرمائنا۔ دعا بکن اللہ پاک فلسطین مدد فرمائنا، اسرائیل اللہ نیست و نابود فرمائنا۔ الحمدللہ انگا آس روچ پر روچ بڑھگا انت۔ اللہ شان ذلیل کتا، نوں تو بچار گو، تو کہ انچو اشانی سرا کت، اللہ تئی گو انچو کنگا ایں، نقل مکانی بوگا ایں، دراگاں، تچگا ایں، وسروت روگا ایں، ہمیشی گندے تو کہ دگرا کنے گڑا تئی انجام ہمیں بی۔ انو انچیں آس اسرائیل توکا روکیں کہ گپ نبی۔ پورا اسرائیل بن گپتا۔ اور میں دعائیں کہ اللہ پاک یہ آس ذریعے چی مزید اشانا ذلیل بکنات، اللہ اشانا تباہ بکنات۔ چیا آس بھی اللہ یک فوجی، سمجھتے نا، اللہ یک لشکری۔ اللہ پاک فرمانی، من اللہ وت زان کہ منی لشکر کیو کے۔ سمجھتے نا، تو اللہ لشکر اشانی سرا کپتا۔ الحمدللہ، یہ آس بند مبات تک یہ ذلیل و خوار نہ با، تک یہ توبہ نہ کنا، تک یہ نرگڑی نہ ہوتی پونزا زمین نہ۔ اللہ اشانا چو ذلیل کنات، اشانی شہر و اشانی علاقہ، اشانی پوری شہرانی توکا یہ آس بپیلات۔ اللہ اشانا نیست و نابود بکنات۔ بالکل رحم مکنت اشانی خلاف بددعا۔ بالکل اللہ اشانا تباہ بکنات۔ اور ہمیں پیما دعا کن اللہ میں مریض شفا بدا۔ بھائی ذاکر لوگی اللہ شفا بدا، دیگہ مریضانی دعا درخواست بوتا اللہ نے شفا بدا، دعا بکن ہر کم اتکو وفات بوتا اللہ نے قبر پر نور بکن، کہ سر وفات بوتا دعا بکن اللہ یہ قبر پر نور بکن، اللہ گناہ معاف بکن، اللہ جنت نصیب بکن۔ و یہ دیگہ ہر کا وفات بوتا درستان اللہ ببخشات۔ چمدہ چی وتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔